سلام بینندگان ارجمند. امروز سه‌شنبه 14 ینور شما را همراه با همکارانم در تاجیکستان و پراگ به دیدن برنامه خبری و تحلیلی اخبار آزادی دعوت میکنیم. حالا با موضوعهای نشر شناس شوید. در مرافعه چهره‌های шинохтаи سیاسی و دولتی تاجیکستان وکیلان دفاع طلبکار صادر شدن حکم سفید شدند. اوکراینی ها و متفقانشان میگویند مذاکرات صلح با روسیه باید زمان صورت گیرد که اوکراین از موقع نیرو سر میز مذاکرات نشیند. میخواهم جنگ به فایده ما به پایان رسد و یک پارچه از زمینمان را ندهیم. بعد عملیات جراحی بیمار به هوش آمد. در یک شفاخانه تاجیکستان طبیبان عملیات بدون بریش مغز سر را انجام دادند. ایبریم خون میرفت از شکرونه خدا سازم رحمت دکه سپام که مرا جراحی کرد. و برنامه را از یک خبر شروع میکنیم. یک فعال بدخشانی در زندان درگذشت. قلمامد پلای فعال مدنی از ناحیه روشان ولایت مختار کوهستان بدخشان شب 12 به 13 ینور در زندان در شهر دوشنبه وفات کرده است. او مهمه سال 2022 در پی اعتراضات در این ولایت دستگیر و دیرتر به حبس ابد محکوم شده بود. پلایف 50 سال داشت و خبری درگذشت او را در شبکه‌های اجتماعی روزنامه‌نگار مستقل انار سرکارова نشر کرد. او نوشت که پلایف از درد سخت معده رنج می‌کشید و به گفته او مسئولان زندان درباره وضع سلامتی او خبر داشتند ولی چاره ندیدند. تا حال مقامات در تاجیکستان این قضیه را شرح ندادند و تلاش‌های رادیوی آزادی برای گرفتن نظر خویشاوندان پلایف به نتیجه بود. شکل کامل خبر در سامانه ozodi.org. امروز پشتی درهای بسته در بینای بازداشتگاه دوشنبه در مرافعه دادگاه عالی تاجیکستان وکیلان چهره‌های معروف سیاسی و دولتی برآمد کردند. طبق اطلاع رسیده وکیلان دفاع خواستار حکمی سفید برای زیرحمایه‌های خود شدند. در مرافعه بعدی باید سخن آخرین عیبدار شونده ها سعید جعفر عثمانزاده، اکبرشاه اسکندرف، همراهخان ظریفی، عبدالفیض عطایی، احمدشاه کاملزاده، شاکرجان حکیموف، نورامین غنیزاده و جمشید بویف شنیده شود که با گمان تلاش تبدلات دولتی به جوابگری کشیده شدند. تفصیلات از همکارم علیشیر ظریفی. وکیلان مدافع چهره‌های معروف که با گمان غصب قدرت بازداشت شدند از دادرس خواستند که نسبت آنها حکم سفید صادر کند. در کرسی عیبداری سعید جعفر عثمانزاده، همراهخان ظریفی، شاکرجان حکیموف، اکبرشاه اسکندرف، عبدالفیض عطایی، احمدشاه کاملزاده، نورامین غنیزاده و جمشید بویف نشستند که قبلا دادستان از دادرس حکم‌های از 23 تا 30 سال زندان را برای آنها طلب نموده بود. مقامات در رابطه با جریان مرافعه دادگاهی چیزی نمیگویند، اما یک منبع آگاه از قضیه بر رادیو آزادی تصدیق کرد که درخواست حکم سفید از سوی وکیلان مدافع امروز 14 ینور در مرافعه صدا داد. یکی از وکیلان مدافع نیز بعدی برآمدن از مرافعه تصدیق کرد که امروز اطراف اتهام زیرحمایه‌های خود برآمد کردند ولی جزئیات بیشتر نداد. فعلا معلوم نیست که مرافعه دادگاهی کی آغاز می شود. خود گمانبران در پرونده معروف به تبادلات آخر ماه دکبر سال گذشته در دادگاه اتهام خیانت به دولت را رد کرده بودند. بررسی این پرونده 14 نوامبر سال 2024 آغاز شد. نزدیکان گمانبران را به تالار دادگاه راه نمیدهند و وکیلان دفاع هم از صحبت در این باره خودداری میکنند. بازداشت چهره‌های شناخته در ماه ایون سال 2024 پس از دستگیر شدن سعید جعفر عثمانزاده آغاز شد. سلام، اگر خط و خبر میخواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخباری تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن فهمیدن است. زمینه یا اپ ما را بگیرید. با آغاز سال 2025 سر و صدا درباره احتمالی برپا شدن مذاکرات صلح اوکراین و روسیه زیاد به گوش میرسد. در همین حال مارک روته دبیر کل ناتو میگوید اوکراین باید از موقع زور با روسیه گفت و شنید کند. این پیام روته یک هفته پیش از سوگند یادکنی پرزیدنت منتخب ایالات متحده آمریکا دونالد ترامپ صدا داد که وعده داده است جنگ را زود خاتمه خواهد داد. ولی در میان سربازان و مردم عادی اوکراینی درباره ادامه این جنگ چی نظرها وجود دارد؟ طاهری سفر موضوع را ادامه می‌دهد. سال 2025 اوکراین را چه انتظار است و جنگ در این کشور به کجا می‌رسد؟ راستی نمی‌دانم چی می‌شود. در این 3 سال
بسیار خسته شدند. میخواهم جنگ به فایده ما به پایان رسد و یک پارچه از زمینمون را ندهیم. من نمیگویم که بسیار خوشبینم. در این جنگ سختی در پیش است. سال 2024 نیروهای اشغالگر روسیه در اوکراین با آهستگی پیشروی کردند. کمک‌های کشورهای غربی برای اوکراین سرنوشت سازند ولی دیر می‌رسند. ارتش اوکراین با تمام توانش تلاش دارد مانع پیشروی نظامیان روس شود. جو بایدن پرزیدنت امریکا که هفته آینده کرسیش را به دونالد ترامپ می‌سپارد در آخرین روزهای کارش طرح بسته کمک‌های بیشتر به اوکراین را امضا کرد. سازشنامه‌های بزرگ الکی امضا شدند و در حال اجرا هستند. مهمات جنگی استحصال امریکا سال 2025 انتقال می‌یابند. حتی اگر کمک‌های نو دیگر قطع شوند. دونالد ترامپ وعده خاتمه دادن به جنگ را داده است و معلوم نیست صلح با چه شرطی به اوکراین برمیگردد. ترامپ گفته است که در یک روز جنگ را قطع می کند ولی روز 9 ینور در یک صحبت دیگر گفت که شاید جنگ اوکراین دوام 6 ماه به پایان برسد. بسیاری ها نگرانند که ترامپ اوکراین را مجبور می کند از زمین های اشغال کرده روسیه دست کشد. ولادیمیر زلنسکی پرزیدنت اوکراین می گوید که در سال 2025 انتظار صلح عادلانه است. با گذشت 10 روز از آغاز سال هنوز هیچ نشانه از گفت و شنید برای صلح دیدن نمی شود. جنگی که اقتصاد دنیا را به مشکل دچار کرده است با کشته شدن هزاران سرباز روس و اوکراینی ادامه دارد. صلح با چه شرطی به این کشور و کی برمیگردد کسی نمیداند. موضوع تعقیب و اذیت همسر یا زنان از جانب همسران پیشین و یا حمله و تحقیر توسط اینترنت به یک چالش جدی امروزه برخی بانوان در تاجیکستان تبدیل شده است. گروه روزنامه‌نگاران در ولایت سوخت که در دایره یک طرح سازمان ملل متحد سر این موضوع تمرکز کردند، از حالتهای نظارت تلفن و یا پیامک‌های زنان، تعقیب آنها در کوچه و خیابانها و اذیت و آزار چون یک نوع زمانوی خشونت علیه زنان مثال آوردند. اطلاعی که در دایره این طرح به دست روزنامه‌نگاران افتاده است در یک همایش معرفی گردید. فرزان محمدی از شهر خوجند گزارش می‌دهد. استالکینگ یا تعقیب نوعی معمول گردیده تبعیض علیه زنان است که به گفته روزنامه‌نگار فرزانه هادیبای و قهرمان یک مقاله‌اش در این باره قصه کرده است. فرشته کریمووا زنی اذیت دیده از ولایت سوخت به روزنامه‌نگار گفته است که پس از 20 سال عائله‌داری از همسرش جدا شد ولی 3 سال باز از جانب او تعقیب می‌گردد. یعنی شخص می‌تواند قصداً واخوری‌های ناگهانی دایر نماید، پیوسته همین تلفن‌های همسرش یا شوهرش رو پیگیری می‌کند، من می‌کند به هر کجا رفتنش رو، یا پیوسته اگر در جای کار باشد هر اطرافش انگی رو پوسیده کجا رفت کجا مون باقی کرد، همه وقت زیر فشار خود زیر یعنی که کنترل خود قرار می‌دهد. علاوه بر این فرزانه هادیبای میگوید چنین حالت در بین زن و مردی که با هم عائله برپا کردند افزوده است. بعضی از شوهرها همین تلفن همسرشون باز نظارت شخصی خودشون پارولای خودشون رو نصب کردن و میتوانند در همین فاصله‌ای هر چیزی که زنشون گفتگو میکنن اون پیامک هایی که اونها به دیگر دوستانشون روان میکنن اونها از تلفن خودشون ایستاده نظارت میکنن. در کشورهای پساشوروی اصطلاح تعقیب یا استالکینگ عائلوی را قانون به پورگی تنظیم نمی کند و برای چنین کردارها جوابگری جدی موجود نیست. در تاجیکستان این گونه کردارها تنها همچون مایداوباشی حسابیده شده جریمه پیش بینی کرده شده است. طبق یک لایحه سازمان ملل متحد وابسته به حقوق زنان، گروهی از روزنامه‌نگاران ولایت سوخت چنین سرگذشت‌های به خشونت دچار شدن بانوان را تحقیق کرده و در اساس آن آخر ماه گذشته مقاله‌ها به نشر رساندند. اما به گفته یک فعالزن شهر خوجند نمودهای نوی خشونت در پیوند به عالم رقمی پیدا گردیده ایستاده است. با ترقیات تکنیک و تکنولوژی ها زوراوری دیگر
ба вуҷуд омада истодааст ки ин ҳам зӯроварӣ кибербуллинг мегӯянд ки дар фазои интернет пахш шуда истодааст ва чуноне ки бисёри истифодабарандаҳои интернет анамин маърифати чӣ мегӯяд анамин истифодабариро намедонанду ва паст аст ба дар ҳамон фазои интернет ҳар гуна расмҳои худро мегузоранд алхусус ҷавондухтарон ҷавонзанҳо мегузаранд ва ин боиси оилавайроншавии онҳо мегардад. ҳар сол дар тоҷикистон маъракаи 16 рӯзи мубориза алайҳи хушунат нисбати занон амалӣ мегардад. рӯзноманигорон чунин меҳисобанд ки инъикос кардани ҳаёти занони хушунатдида ва мулоқот бо занони фаъол барои беҳтар кардани вазъ таъсир мерасонад. фарзон муҳаммадӣ, радио Озодӣ, шаҳри Хуҷанд. бинандагони арҷманд шакли комили гузориши ҳамкорамро баъди ин барнома дар сомонаи радиои Озодӣ ва саҳифаи мо дар YouTube тамошо кунед. бо гузашти чанд ҳафта аз амалиёти ҷарроҳии мағзи сари як навраси тоҷик дар як беморхонаи Душанбе вазъи саломатии ӯ хуб арзёбӣ мешавад. Сафо Азизови 16-соларо аз ноҳияи ҳамадонӣ бо усули барои табибони тоҷик нави эндоскопӣ ё амалиёти рагҳои мағзи сар бе буриш ҷарроҳӣ карданд. Ин амалиёт барои хонаводаи Азизовҳо як умедворие барои наҷоти фарзандашон гардид ки мегӯянд айни чунин ҷарроҳӣ дар хориҷа метавонист 3 баробар гаронтар анҷом шавад. Алишер Зарифӣ ва Барот Юсуфӣ гузориш медиҳанд. Сафо Азизов, сокини 16-солаи ноҳияи Ҳамадонӣ, моҳи октябри соли гузашта дар манзилашон аз ошёнаи сеюм ба замин афтида аз сараш ҷароҳати сахт бардошт. дар бемористони ноҳия чанд рӯз табобат гирифт, аммо то охир ӯро табобат кардан натавонистанд. айбрим хун мерафт ҳозир шукрона ихтидор созам раҳмат ба акаи сипоҳам ки мара ҷарроҳӣ кард. субҳиддин Баҳодуров, ҷарроҳи мағзу асаб дар маркази ташхисии табобатии дастаи дил дар бемористони шифобахш ҳамроҳ бо ҳамкоронаш бори нахуст дар Тоҷикистон ҷарроҳии рагҳои мағзи сарро ба тариқи эндоскопӣ яъне бебуриш анҷом доданд. табибони тоҷик бори нахуст ин ҷарроҳиро дар Сафо Азизови 16-сола иҷро карданд. ин намуд ҷарроҳиҳо дар ҳудуди ҷумҳуриямон аз тарафи мутахассисони худи ҷумҳурӣ анҷом намешуданд. маризон барои амалҳои ин намуд ҷарроҳиҳо ё ба хориҷи кишвар мерафтанд барои табобат ё ки аз хориҷи кишвар духтурон омада дар ин ҷо амалиётҳои намуд бемориҳоро мегузаронданд. хушбахтона баъди омӯзишҳое ки мо дар ҷумҳурии исломии Эрон дидем, ин намуд ҷарроҳиҳоро мо омада бо як дараҷаи олӣ, дараҷаи баланд анҷом медиҳем. ин намуд бемориҳо баъди гирифтани осебҳои косахона майнаи сар ба вуҷуд меоянд ки байни раги калони майнаи сар ҳангоми дохил шудан ба дохили косахонаи сар сурох шуда ба венаҳои чашм ва қисми рӯй рафта, дар натиҷа дар бемор нобиноии чашмон, варамии чашм, сурхи чашм ва инчунин хунравиҳои шадид аз даҳон ва бинӣ мушоҳида мешавад. ин ҷарроҳии мушкил 2 соату 20 дақиқа идома кардааст. Қодир Азизов, падари Сафо Азизов, мегӯяд қабл аз ҷарроҳӣ вазъи фарзандаш хеле бад буд. чун табибон анҷом додани ин ҷарроҳиро дар фарзандаш пешниҳод карданд, розӣ шуд, зеро имконияти ба хориҷи кишвар рафтан надошт. агар табибот дар Тоҷикистон касали моро табобатша ба гардан намегирифт монанди Субҳонҷон, мо маҷбур будем ки аз банк як ширкат қарз кунему ба Эрон ё Ҳиндустон барем касалро. қаблан барои анҷоми чунин ҷарроҳӣ табибон аз Қазоқистон бар ивази $10,000 дар Тоҷикистон изҳори омодагӣ карданд. ҳоло ин ҷарроҳӣ бо тамоми дармону дигар харҷҳояш каме бештар аз 30,000 сомонӣ муодили $3,000 иҷро шудааст. анҷоми ҷарроҳии рагҳои мағзи сар аз тариқи эндоскопӣ дар ҳолест ки дар гузашта сатҳи пасти тахассуси пизишкон ва муолиҷаҳои иштибоҳӣ дар Тоҷикистон зиёд маорди интиқод қарор мегирифт. табибон иштибоҳҳоро рад намекунанд, аммо мегӯянд вазъ ба он ҳадде нест ки сокинон мегӯянд. як нигаронии дигар ин буд ки табибони бо таҷриба тарки кишвар мекунанд. ва барнома дар ҳамин ҷо ба охир мерасад. сипос ки онро тамошо кардед. ба радиои Озодӣ фиристодани хабару видеоҳои муҳиму ҷолиб аз ҳодисаҳои Тоҷикистонро фаромӯш накунед. телефонҳо дар саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ ҳаст. худо нигаҳбони шумо.